ٻه تعويذ. ائين ڪجانء، هڪڙو تعويذ ساڙجان، ٻيو ماڻي جي کٽ جي پائي جي هيٺان رکجانء. ڏسجانء ڪيئن ٿي ڦيراٽيون کائي، سڀ ڪم سولا ٿي ويندا. پر هنن مان ساڙبو ڪهڙو؟ ٽينڪ آئي اٿئي ٽينڪ، بم گولا ڇڏي ڏين. اچي ابا، اي ڪپڙا. ماسي، ٻيو به ڪجهه ڏيڻو اٿئي ته ڏي، کڻي وڃان. ابا، مان ٻيو ڇا ڏيندس؟ بس ويٺي ٿي دعائون ڏيانس. ٺيڪ آ، مان به هلان ٿو. اي ابا، ائين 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 ڪيئن ويندين؟ ائين پنڌ پنڌ ويندس. ويهه ابا، منهنجو مطلب آ چانهه جو ڍڪ پي پوء وڃ. او ڇوري! هڪڙي ڪوپ ڪاهڻ ۾ ايڏي دير ڪئي اٿئي. اي ڇوڪرو وڃي ٿو پيو، جلدي اچ. اچ تڪڙي اچ. مان به تڪڙو ويهان ٿو ماسي. لالو. جي ادا جي جي. سيٺ ڌنو ڪونهي ڇا؟ آهي پر مون کي ڏسڻ ۾ ڪونه ٿو اچي. ڇو تون انڌو ٿي ويو آهين ڇا؟ ڏتل، مان توکي ڏسان پيو ٿو پر دراصل ڳالهه اها آهي ته سيٺ ڌنو جيڪو آهي نه اهو ٻڏي تي ويل آهي انهيء ڪري مون کي ڏسڻ ۾ ڪونه ٿو اچي. يار تون ڪيڏو نه ڀلو آهين ڪيڏو نه سهڻو آهين. ها مان ڀلو به آهيان مان سهڻو به آهيان مون کي خبر ئي ڪانهي ڪا. ها. چريا تون سخي به آهين. مان چريو نه آهيان مري ٿورو گهڻو دماغ ائين ٿورو هيڏي هوڏي ٿي ويو آهي. ها صفا دماغ منهنجو خراب نه اٿئي. يار لالڻ ڏاڍي تڪليف آ اسان کي اٽي وارو دٻو ڏي مهرباني ٿيندي تنهنجي. مهرباني ڪانهي دٻو مان ڪونه ڏيندس. ڇا؟ دٻي جي واڏڻ ڇڏي پئي آ. لالو دٻي جو واڏڻ سان ڇا مون کي دٻو کپي. اڙي نٿو سمجهين ڇا اسان جي دٻي جو واڍلو به ڇڏي پيو آ. ادا لالو مون کي دٻو کپي اٽي وارو. مري وياسين اڙي دٻي جو واڻ به جيڪو آ نه اهو به ڇڏي پيو آ ۽ هڪڙو پائو به ڪونهيس. اڙي بابا اٽي وارو دٻو کپي جنهن ۾ اٽو وجهبو آ. اڇا اهو دٻو جنهن ۾ اٽو رکبو آ. سمجهيس سمجهيس مان سمجهيس. شڪر آ سمجهي وئين هاڻي وڃ کڻي آ نه. ڇا کڻجان؟ اڙي دٻو. اڙي ڏاڙهي پيو ٿو هڻان ته دٻو صحيح ناهي ان جي ٻانهن ڀڳل آ. چپاڙ جو هڻانء نه سنگهه وڃي دروازي ۾ لڳئي. اڙي مون کي اٽي وارو دٻو کپي. اهو دٻو بابا جنهن ۾ پاڻي گرم ڪبو آ، وينجهبو آ، اٽو به ان ۾ وجهبو آ ۽ گيهه به انهي ۾ ايندو آ. ته پوء ائين چئو نه ته دٻو کڻي آ، اجايو کڻي ڊيگهه ڪئي اٿئي، هتي بيهه، مان دٻو کڻي ٿو اچان اٽي وارو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.